السلام علیکم دوستو، میں نا چیز نوید بھٹی فاضل پور دا سلام قبول کرے سو دوستو، میرا یوٹیوب چینل نوید بھٹی فاضل پور لائک کرے سو، کمنٹ کرے سو، شیئر کرنا نہ بھول سو، تے میرا فیس بک گروپ نوید بھٹی فاضل پور جوائن تھی سو دوستو، چوکو اچھے اچھے پیارے پیارے ویڈیوز ملتے ہیں، تو سارے بہت ہی پیارے دوست شاہد خان بلوچ جو کہ گلستان جوہر کراچی تو تعلق رکھے ہیں ہمیں بھی پڑھنا آنکھ جو تیرے یار دا ہن حال ہے بھیڑا آنکھ جو تیرے یار دا ہن حال ہے بھیڑا پھرتا ہے ودا شہر بگا شہر بنا کو